هذا ابو ناصر ضارب عليه سكن. ما بين؟ على وشك يبين؟ ما يحب التصوير. ايه هذا ابو ناصر قاعد يزحف وياه. يلا يلا طفحه طفحه يبين بالتصوير. عوض اطلع عوض سواها حلاوتك يا ابو سوسو. هذا ها؟ ايه okay. هذا صدناه الحين بالمنتب ميرور، وهذا ابو ناصر بالمنتب وانا بالميرور، وان شاء الله يطلع. يلا ها وصلنا حق حالة الرفع، مرحلة الرفع. واضح واضح امورك طيبة يا ابو ناصر. ايه راخي okay. مساندة باللزاق انا، افا راح اللزاق. ها وياك؟ ايش تسوي؟ يلا شوي شوي. يلا ما يبي له حل، اول شيء خل نرفعه كله كله. يا روح ارفع شوي شوي. عطني ذيله بس. ارفع شوي شوي. لحظة لا يحوش ريلك ميرور، ارفع بعد ارفع ارفع. لحظة حط ايدي بخاشمة، حط ايدي خاشمة. اي عاد خاشمة. لا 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 اكيد. عاد عطني. هذا هو يجي يجي يجي. شوفوا ايش كبره. يجي يجي يجي. ارفع. يلا روح ميرور دير بالك. لا تطق لا تطق. ما اعتقد يا بطل ميرور، بطل ميرور بس فك الميرور احسن. شوف راسه كبر راس واحد من ربع. تعود انت كبر راسك تعود. خلنا ندز الميرور احسن. ايه زين صايد شفت. دير بالك. ويع شوف حلجه انقفل انغشه. الله الله زين الحين شيله، الحين الحين شيله، شيله الحين. هاتوه ملتف ملتف عليه الخيط. ايوه ارفع ارفع قلت لي ارفع. هوب 1 2 3 هوبا. شوف استخدام هالعربانه شلون تفيد حق البنيان، وهم نستخدمها حق شغلات ثانية مثل الحين اقول لكم مثل شنو، مثل صد سكن مثلا. هلا ابو ناصر. ابو جويز صد سكن مثلا ما تقدر تسحبه بعد ما يبي لا يسوق هو عربانه. وهذا الاستخدام الثاني حق العربانه، حق الطابوق وحق السكن. نعم يعطيكم العافية. ابو مشعل. الحبيب. هذه حق ضلعان، حق ضلعان. هذا ضلعان، ضلعان هذه. هيهات يا ضلعان. يلا اخوي نزل شغلك. يعطيك كم حبيبي؟ يلا ارفع. والله عدل. تعال صايد عدل. والله الطاقة عدل. ثقيلة؟ خلاص اعطيك المرة. خسي بعد صعدت. يلا يلا كمل كمل. لا صايد صايد. اقعد اقعد. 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 عاش عاش. إيه، لحظه لحظه، وين وين؟ دير بالك ايدك تشميليه. لا، لا، ايش ايش ايش؟ عدل، شوف عاد شي ركدها الحين هذه. خلاص خلاص حبيبي، خلاص.